أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أتنا أمي حقوق بارين وأتنسي معصومين استحمى كسال كلية ختم الله تنشوه دبا ديريني عنوان بدوين أتنا أمي دعائي تانتي أسريو أتنا أمي بدعائي شتنا بزوردو أتنا أمي دعائي خير کو لا إيشان برانسدو يعني هميشا أتنا أمو ده سابقو متان خدمت بندوك باكي كوني سي هميشا متالا دعاء بندوك با وندي بينو خود استحمى پیغمبر في أبقى كسالي أتنا أمو دعاء بو چه حساب چه انجوز وانا دعاء الوالد لولده كدعاء النبي لأمته أتنا أمو دعاء بو أولاد فري ده حساب بو أهمينن كي استحمى پیغمبر فري أمت لبيايت بي دعاء بو نتسوخ چكي پیغمبر أمت لبي دعاء بو نا أتا أمو سي أولاد لبي دعاء بو ده حساب بو تشبيه تاسم سيد ابن طاووس رحمة الله عليه في أقوسي نهج الدعوات زي الويد بشعوه من واقعات نقل بس دو چين وانا إمام حسين عليه الصلاة والسلام في أقوسي روايات بس نالا جسمان ريچان بوا يعني أمير المؤمنين عليه الصلاة والسلام سن تحقلا خانه كعبي طواف نشد خانه كعبي طواف ينو مسلوب يد بيه بارينو ملسا چigنا خانه كعبي توالك شلنا منگا چig إشان حزيني كو سنيچاوي كا من يسوق جوانجك ده هنا بواسي تريس يعني أمير المؤمنين كان سوين زبنا عرفة شكل ده هنا كوسي تريس هنا يان جاد حسابه غريا بنيو توبة بنيو زبنا ما دو فري توبة بيت ما عي أتلا خاوچوك سب عي أتي بدوا مالا فوقسيت با ده بدوا كوچي واسه فوق زبنا دو سون ما سي أتي سالدو بني بيري كيفين با أتاسي ميمينزس أتا ليغنا ديل سوسيت بالا إيشان خرشان أتين با أما أتاسي زس بنيو من ممت ناسي زس بنيو ما كلمة بجاب بمت دبي كنا أتاسي كير ما تشوف با أتا سامن لو ما نما أتي فرقالك شيلنا سكولا وبا أبنا أتا سالارين ريلنا كو لا بمجان شلاص ما بنيو كلنا ما هالسوق دبي كان أتلا تا هذا كوري أولاني كستي شخص وسنة كوس خانة كابلا قالك شيء لكم على بدعاء بس كوي بدعاء بمجهم بني يعني بيوخي تيجي بقاشيسو سكام سيكا أتي دعاء بمجهم بني بيوخي تيجي بشالسو شيسو تريماية بينو يعني سكام سمالا بو نوسو وان دبي بالله تعمل جوتا ما سي أتلا لخسم أتلا فشولندوس يعني على ما بس زي أتا لفجومس لخسم يبان لا أتا جوك رازي صوص أتا سيرا كان ما بيت زي ونا ما سيزس يا تيان على بدوا بس بيت بيا جگہ بھی خصوص يعني على ما في صوص يدي خانه كابي ثالك شيلنا يعني ده خانه كابي ثالك شيلنا يعني على بدوا بس اتبا ني تمنا يوت कि शायद खुदा से कबूल बेगा माने या खाने का भी थालक शिले या वाला दुआ बे आता राजी सों सानी ठोप लथन से वादी अराग से भी जगह भी खा थन मना आता सामवे कना री लेखे रे ना आती गो वाला फोक से छाप से आता है केशी तनो दूसरे मा देवो फरिंगा वत इनंगी तोबो कबूल सोया मासोंगी आता सिंगला इजाजत जख्सा या मजखना दी दर्द सारे नो फोक से मला दी दो जवाना इमाम इमाम शरीफ आपको सिकसा जो बवासी वाला दुआए मशलूल कोई दोमेन दो इस आतान से दुआए मशलूल से होता जो दुआए मशलूल ईशान दो बिन देवन इसमें आज़म बिन खुदा इसमें आज़म वाना इमाम आपको सिकसा जो यानी बवासी वाला कसाल जो मां और क्या देनी दुआ ची क्या तालीम मिनत क्या या दुआ बस इंशाल्लाह खिरी तौबो से कबूल की और खिरी दी बीमारियों सा फालते गए दो गेज अगला जवाना दो माह ज़िलहिज्जा دوسه یعنی عید قربانی جاگه چند دوسه اومد جوده انشالله ماه ذوالحجه
دس ذي الحجيج حلا يعني سيدي دعاء بين زربانا كوسي يه دعاء بس حلا دبي كنا كو الحمد لله كو تيكسو كوسي حدياب سون سنة إجابلا أون سنة كوسي زس خدا قسم يعني ني دعاء قبول سونجو دو چی بھر چی سوزے ونا یا جاگی حلا نالا خوابين تون سحما پیغمبر فيا نالا زيارت سون اور كوري فيا بوسي فيا الله فوقي رغوي كتروس پیغمبر فيا بوسي اور دي وقت كسال يوس احتفظ بالله العظيم فإنك على خير دي دعاء بس كسال بيون كان خدا اتو بندوك يعني دعاء بندوك كان ان شاء الله لحموك زردي دعاء بس كوري فيا بوسي فيا الله كتروس يه ملغيت سات بدما سالم سوسيوسو اتي با دعاء ده حساب سخا ديوسو ona zera koni dua po jizra inshallah ta amwe dua po to do juk dua se zera de puri bahas pe logat on divino yan qasagis de qasochin zewana ayatullah marashi najifi fi aqo fe duse kitab library so chogol library ya iran emet bi fami chi wasa kitab saqin fiaq roza bes janmi miuni istijari shikan koni fiaq roza bes shogul sa और दे हिसाब पर यूं लोहयत भी कि तलबों ता उस्ताद को नहीं देवता पहले दुखे चाहे वना तलबगी जिंदगी ईशान दुखे नु चाहे वना कौन का फिर यहाँ लास्ट बस चिपे कौन दुखे गुआमें और सवाल ज़रका वाला खुरी जवा ता शहरे बहरे पहले लगवाना कहाँ यो कसर में किताब फिर रोज़े चले क्यों माला ना फिर रोज़ों मार दुखे पहले किताब फिर तो सियादे हिसाब में से छोस छोस भी दूसरा आता जाहिल को नहीं चौक मुश्ताहिद को नहीं का चौक मता से दुखे तंगा जुदे इश्काल चिबेत अटैक चिबेत मसा दूसरे तखैर अल्हम्दुलिल्लाह आती है लाखों ने दे हिसाब दुखे में दूसरे शहर को नहीं पंजाब सिंध को नहीं मुश्ताहिद को निकला नहीं ताम आती शेओ नहीं लाने ताम या अंदाज़ा बस दे हिसाब वो जहालत यानी वो खुरी भी आपको सी कसर भी मिल सु किताब से फिर रोज़े चले क्यों माँ फिर रोज़ों माँ बेदुअत और फिर किताब के ده حساب کو طلبی خدمت کو ده حساب کو وانا خریب ہے کولا دی حساب کو مقام کو نام خوب زوانا دو کسان متوا نجف سی کا شخصیت پینسو خان نجف سی کا قومی دوسرا قومیت پین خریب استانوسا اور قومی نو چوغو لایبرری سکرین یعنی مراشی نجفی لایبرری 3-4 منزله وانا چی وجه قومیت ہون زوانا خریب ہے کو سی چلا کٹای بس پینسو کہ حضرت زہرا فی قبر مبارک کو یہ جو خالق تھن یا بھی زیارت بگزرے وانا كوري في أقول أخوابينو حضرت معصومي قبر مبارك وستان في پیغمبري كان يده بموجود في زيارة بهنيو حضرت زهراء زيارة لچيك ولده وقلكو نجف خاصه هجرت بسه قومي نشاقي وانا كوسي كسال يوم نجف سه عشرة في نيويورك بي وقلا تروزان بيو منا زيزي سي كسال بيو يان سوسه بابا تروزان لكي تشوز ياري منزل بينو بابا تقولي كتاب مطالعه تامي كامرينو شاب ستانا بابا یا کتاب فونه نگی توسیوسو کتاب पे गजबू से नगी توسیوسو पांच सब स्टाची जिजी बाबा सा से क्यों जैसे बाबा नी तेल चानु पा बाबा ला शायद नाराजगी मिजर पता जिजी से होकर देने पांच सामलो चिबिक तमामी जमाना आखिर पे पांच बाबी काठी को पांच बोसेता हमारे यो कौन चोरस से बाबा लेंगे सा ده هذا قنچ رسوس أول يجي ساتنا كوري في حقه ستريلو شهاب الدين كائنا كوري في حقه آية الله مراشي بيتاقو شهاب الدين كائنا زمانا إنجو بواما إنجو ده كنا يه وقلا لقبا इसका दुआ यार बस है दुआ ची बस खुदा किरी इज्जत को इंशाअल्लाह दुनिया आखिरत में किरी बुलंद को चुप ये जो क्या में से दी बस भी एहतराम को भी क्या ला खुदा से खादिमीन अहल बैत को ने इंशाअल्लाह क्या قرار تاشو دي دعا په بس دیر خوري په کو کسان جو نالا یا دعا کو اکثر سو یہ دعا بھی برکلا نالا یعنی سو په یا دنیا کې نالا دن په پیرونا یا غری شهرت نا یا عزت نا دیگه ما بابا بس بھی یا دعا په بھی کتبت یعنی کسان مطابق مالا خدا سی شته به اور اچیک کو زمانه اچیک یا واپلو زره نه چاته اچیک کو چین زمانه اتاوه اطاعت كوني احترام بيستارنا متي رزق روزينو خدا سي بركات شازه بس دبي قصو دجا لسه زيت با عيون اخبار الرضا زر ويت بدي شعبو بينو
بزنتي زي ويتبدأ راوي وسي إمام رضا عليه الصلاة والسلام في حقشتنا روايات دو چیز ہے بني إسرائيل پندوساتا سورة بقرة قرآن چوب شغو سورة بقرة نمنجو بقرة چی لزيبين بقرة يعني بلان لزيبين بزومو بان لزيبين ونحن چاب دي سورة بقرة تخيل زوانا ديو علت بيان علت دوين زوانا بني إسرائيل إنه منغا چيسي كوري چچزاد هولو چي كوسي قتل بس أنا لاش بقاوي هوا روتي بوري هذا ساعتا زيزو ده غوتي تامان قتل بقاوي بس يجي بي قاتل بسوين لا كونزره چه ادعا بس قاوي إنه قتل بقاوي بس بيتبا وانا ميون ديسا إنه سيل ده كيف أتا سنسي بودي قتل سوسة قاتل بسوين غانديو تول قاوي ده بخلا چي سوزه وانا حضرت موسى على نبينا عليه الصلاة والسلام في أقبشي دي لكم أنس ميون بني إسرائيل أنس نترخاص بس دي بي قاتل بيري في أقبشي پتا بيجو من قوم قاما دي بي نمولوس ده بخلا خدا سي حكم بس حضرت موسى حكم پو چی بس وانا حكم پو دونه بس کی بلان چیک سود با چیک ساتنا دیوی غزوک چیک یا پھے شسنا چیک دے مقتول پہ کا جو پھے جنازہ بھی کا یا دیکھا کیوں زبانه کو زنده گوی زنده سوزن کو زربین کو قاتل پسوی دو حضرت موسی فقوسی ده دو کسال می ده امام سی کسال دی اسرائیل یعنی اسرائیلیون ده اگر یعنی تا کولا بالا چی چون زه ونا چی چخ بالا چیز است کون سا گورگل چنه پیسو اسرائیل کو یاد لازم ته حساب کو گورگل یوت پی کو آوا حضرت چیز لا فرعون سی بدا سے کیوں نیت کوتا دریای نیل حضرت موسی فقوسی لخاری کا پوری عصای کا کولا لامپیوس دو لامپیو منظر نیا گروه سامی تربیت سواجو بدون یسوع نیا دین یتو قوم مطلب تاعتان زبی نیا قوم بدون یتپین ده نیا الگ الگ لامپیوس ده بیکنا من نارنا دیکنا فرعونی اسما قوم دیو ده بیکنا زر لو ده بی علاوه سیا بانی نو نیا چیک چیک تون گوای پی بارون پیومر بس ده حساب کو بس فیوز کر آگا تو منا چیز رت ده سامری دوکه فیره به وسیان گاما بود لفشون بس ده می بنی اسرائیل بوم دوسه یا قوم کو نجوده کن وانا کلی سیزس ده بلا پچی چوخ چی دوک بینزه وانا خلاص حکم تا انها بقره حارز ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون ده بلا پو نایشن رگس په من نایشن سونسه من درمیانه امور بلا چیک سول چوک ده وانا کونیاتریس وانا ده رابو چی چوخ چی دوک پر بس بینزه وانا رابو صفراء فاقع لونها تسر الناظرين دنيس سر رايت بيا سر را هاتن چیز نے درا پلا سر راج دنيس سر راج دی پر تھوما چ ہوتے گوایت پیراج دیوی کنا دادو سماچاز دیکھو سے را بو دنيس پر بس پینزے ونا دو سچین زے ونا کافکوسا چونچ نا کھارا سا یعنی دے ہون تایو سر را کو سوجودے اچھا دنے دیکھو دنا کول حضرت عیسی علیہ التجا ولې دی بیا سیان دو په څه وضاحت ده دی بیا تشریح د افسان غایا لا غشي کا سمجھ ما یوس یان سی دی بیا وضاحت به څه ونا د واخلا چا ځونه دو څو بلانګامي دی ویو سربو خسر زم تا د بلاګامي دی ویو دی بیا وضاحت به څه ونا خدای طرف نه حکم اوس انها بقره لا ذلول تسير الارض ولا تسقي الحرث مسلمت اللہ شیعت فیہا دن ہی بلان چی دو پرگوز کہ کھوسی کبھی تب ہمت ماتی دے بپا بلان کھتاوت پجودے کھول کبھی دو جی بھی تب چوپ ہمت دن ہی بلان چی چک اچھا دے بلان زری کھتا چوپ ہمت تا ڈولا دن ہی چوپی سفیو سے بھی دک پا اس کوانا اچھا یہاں چاہم اے وہ نقص خوان چاہ سے مت پیوت پی کھوریا اصلی ران علاوہ یہاں چاہم دیوین رنگ گلیم سے مت پیوت پی دن ہی بلان چی کیوں یله کسان دو گاما گوانا تنا قطعی حکم کو اوس گوانا تنا کون ده بلان پو چاله سو اسرائیلی ده عوام گاما چاله سو سے گار سمتو صرف جوان چی ده ویسو ده رنگ بلان پو منگا چی ده ویسو ده نکوسی کلاس استاو نکری بلان پو ایل دینی بلان چی چاله وسد کامسی یا بلان پو چون زیوانا کوسی گوخس تاین کابس ده نکوسی نی بلان پو لا پوری یا بخصوص کانسر سر مهنه صحبت مدن
ده جوان بدوزه شو دوزه من تقول خاوس أنا حضرت موسى يشيد لونس خو أنا ديني بلاج نتهم سد بجو أما خوسي بيوت بيلس خوسي صار زمان كتاب سكوت صوتي تغاتيس كتير ترين من نشوف جدا بلاج سد بنا جانور بمن با كتاب لاس بحال قوي با كتاب نسي كتاب صار كم بين كتاب يوسف كلام بين قوي كلو ده وقت ده جاهز وانا يارام متبايا يا خصوصيات متبايا بام چيك تو متبامه ده وقت ده بلا چوس نه داخل دخوس کاسه فه باس کاسه کولا سر مول ستوب ده با ساته دوی غزوب چی گیا تا کسا چیک ده مایت بگته امن کولسترول ستروک سن کوزه یو دعوا بکن پوکان سات پینا کوری چجزات ونو فام چون لقو بن کوبی قاتل پسوین زره سالن کولوید بی یو فانگ سنا سات پی دی واقعات حضرت موسی فقلا کوری فقوسی کسا بیدی واقعات چین پزونا دی دو انسو دی جوان کو تا دی روایت کنین مختلف وچیوت حسب باشیس علی فقوسا دی قصو بیان بسد پا دو دی بینو چونچی فرقه دو دی وجه کو دو این دوسری حدیث چیک یا جمله چیک ناسی زیسد دین یتان سیترا اینا باشیس چیز مولوی یوسف زبان مولانا سی کسان بیسی خودی جمله دی سوسی زیسد دین آخر باچالی لطرتینا مولوی یوسفی باشیس سی کارو چی بسه زیسد زبانا دو منگه قطرک چی دو گوانا یه بین خواه اختلاف گوی دو بزی بیده جملو دو خط پامد نقل چی گول بین گوانا مثلا یا چیزی کاره تلویه او یا طریقه کذرت چی کوز یا چی کذرت گوانا دیو چوک سده قصه قهاری گاما چی گو جو چون چی اختلاف گو اما اصلی دو چین زبانا اصلی مقصد کو چی کی مقصد کو چین سو زبانا ده جوان کو اتی ایشان احترام بیچ اتا میں لیکن حتی درگاه احترام بیچ گوانا دی دو بینو تھوپ ہے پی بحار الانوار نو تادی قصو نقل سوسد بحار الانوار نسا سوسد پند تاریخ زدن چی ده شعبوی بحار الانوار نکونو نقل بسه خود لیکن اتن آوه کو احترام قائلی پینسو ده نکولا سوده سوسد نا ایشان فایده پی سوده سوسد سولن چیلا نانو پیرنکو مبانا چاپی اتی جنده یلیا اتی جنده اتا لنگی توسی ده شو تا کوسی چیتا راش ماتروت کوسی کاسا باشیس یو کاسا میده کو چان کولا سے دوگلو یا کو اتا نگی چھتی مالنا سے دوس انتظار اینو دوس دیوی نو یا یو کاسا بیس کو دم چوب پوتتا کو کالا فایده ایشن یوت پی چوب کوسی پوتتا چی فری اتا نیته نسامو پچے بلا کر خوا چام سے فایده یوت نیو زره دو پوتتا دیکھنا اتا لنگی چھتنا دی قصوزس زوانا اتاسي يلبو كان يوجد احترام بس انه هنا دي بلا بو كذا زير فينسو ده بلا بو اتاسي ده فول من فينسو ये बला को या दादू से यफाक लोनो हाता सुर नाज़रीन ज़ेर भी बला को अतासी मिन फिर सुख देफूल इनाम ची भरी ज़े वने क्या ला यो से फायदा हो गए दुख से क्या है दे फायदो मालेन मा क्या है एहतराम बेस भी वजह से या लोनो दी बला को क्या ला वना दे आती एहतराम बेस भी वजह से दी क़िस्सो ची सोंग ज़े वने कोला दे फायदो बधाले बास्पा का कोला से ज़ख्म धो دي واقع إنبا وأنا ديو أتنام احترام جاي في فايدة اللهم صل على محمد وعلى محمد پروردگارا ما يرسل تعامل الاحترام كونك إحسان كونك رسالة كي بعد التوفيق شذب يا الله